النهاردة زياد علي the co-founder of the Law magazine ومؤسس فكرة Law Talks. زياد انت خريج كلية حقوق انجلش، ممكن تكلمنا الاول عن زياد علي مين هو؟ زياد علي خريج حقوق انجلش دفعة 2015 جامعة عين شمس، تقدير جيد بالعافية. بس كده. ليه the Law magazine؟ اوكي، عشان واحنا طلاب دايما كنا مش عارفين نعمل ايه، كان دايما السكك اللي قدامنا صغيره، سكه اشتغل لا في سلك القضاء لا في مكتب محاماه كبير بالواسطه، لا اما مش هشتغل خالص. عمره كان في كوميونتي فور ذا ريل لويرز، كوميونتي فور كوربريت لويرز، فور بزنس لويرز، ناس بتحب الهيومن رايتس، ناس بتحب الانترناشونال لو، ما كانش في اصلا نولج دي. فذا لو از ا كونكتنج سيركل بتوين ذا كوميونتي او بيلدينج ا نيو كوميونتي، يعني ازاي تعرف الناس بالمجتمع القانوني الافضل. يعني جات لك منين فكره ذا لو توكس؟ لو توكس ان ذا سيم لاين اوف ذا لو، يعني بعد الماجازين كونكتنج حسيت الناس محتاجه تقابل، يعني فيس تو فيس، فكره كوميونتي، ناس تكون موجوده مع بعض، قاعده مع بعض، تتكلم مع بعض، بتشير اكسبيرينس، بتشير نولج، بتنسباير ايتش اذر، بيتعاملوا مع بعض. يعني even in a community of successful person in the law field will definitely make a better community. Competition in your field شايفها معك ولا ضدك ولا انت you are leading in your market ولا ايه بالظبط؟ Competition is very useful جدا، عشان في الاخر هو ال vision بتاعتنا is developing the legal community, developing the whole justice system. So اي حد بيعمل حاجة في نفس الاتجاه فده اكيد حاجه مضيفه، يعني بتضيف لينا، بتساعدنا في تحقيق الفيجن بتاعتنا في الاخر، فهو كله ماشي في نفس الاتجاه. يعني فلا بالعكس، وي ار سبورتنج كل الانشيتيفز اللي ماشيه في نفس الكارير بتاعنا، يعني ايفن ماجازين، ايفنتس، ورك شوبس، وي ار سبورتنج اول اوف ذم. The Law magazine accordingly في عندك the Law today magazine برضه نازله معاك في الماركت، انت شايف انت كماركت شير ليك you are up you are down، مستني بتاع دوت ان انت تاخد منها اكتر في الماركت شير ولا ايه بالظبط؟ I think we are totally different. We are a local community magazine. We are not a legal magazine. We are not updating legal. We are not updating business. We are not covering business. We are not covering legal issues. We only care about the local community. So we are building a legal community. I don't think we have any competitor in the local community. So we are a community, we're not a magazine, we're not events, we are a community, a big community, starting from workshops, from interviews, from YouTube channel, from social media, from digital magazine. All of this is a community. The third Law Talks event. ايه البروجرس اللي انت حاسس ان انت عملته النهارده عن the first and the second؟ more people start to believe، يعني الناس الكبيره ابتدت تسمع الصوت وابتدت تؤمن بالفكره. يعني ما جينا حد النهارده زي دكتور خالد الشلقاني which is the godfather of the corporate field in the law society، فدي حاجه تقول للناس خلاص they believe in the idea. and بصراحه كان غير ان هم يجوا النهارده في كميه السبورت اللي بناخدها الفتره اللي فاتت، يدول الناس فعلا كلها عايزه تساعد اللو كوميونتي فور انه يتطور. الناس حاسه ان هي محتاجه تدعم الليجل كوميونتي بشكل عام. يعني What's your hope for the Law Talks for? My hopes in the speakers, not the speakers, the attendees became speakers. فنفسي المرة الجاية كل كانوا قاعدين يطرقوا speakers to see more inspiring story, successful story. That's what I hope. زياد علي شايف نفسه فين بعد 10 سنين؟ مش عارف بقى. I'm still working in the local community. I will still do it forever. Yes. I'm not going to work as a lawyer. مستحيل، مش هشتغل محامي. اشتغل وظيفة بس. I'm building the legal community. That's my passion. That's what I believe in. The local community. And I love developing. I love business in the law field. Wanna spread internationally? Definitely we start with regionally. Maybe in 10 years, yes, we'll be internationally. But yeah, for the first 7 years, developing the whole justice system in the MENA region. So 7 years will be region. Maybe in the 8th will be international. Yes. Yeah, Ali, with your experience till now, what's your advice to the upcoming law graduates? passion to law. إيمان إن المحاماة دي حاجة
صعبة جدا، مش أي حد يبقى محامي. يعرفوا إن هم دور المحامي هي the leader of the society, the leader of the community. البلد تقاد من دارسين القانون اللي دراستهم كبيرة وعندهم وعي بكل شيء، اللي دراستهم أفضل دراسة في التعليم بشكل عام في مصر وبرا مصر، هي اللي بتنشئ القادة للمجتمع. ف يعني لازم يبقى عندهم إيمان بنفسهم شديد جدا إن هم they can change the world يعني، وزاد عددهم كبير جدا، عدد المحامين اللي هو عددنا يعني محامين زيهم اللي في القهاوي أكتر من في الجامعات، أكتر من متخرجين، أكتر من في النقابة، فعدد مهول ودراستهم قوية جدا ومخهم قوي جدا، فيقدروا يغيروا العالم يعني. At the end of our interview, I would like to thank you, Ziad. We're hoping to see you next year. Low Talks 4. Thank you.